أغلقت أبواب الملوك لو أوصدت أبواب الأغنياء يبقى الباب الوحيد الذي لا يوصد هو باب الله. يا حبيب الله لا ينسى دمعتك في الليل. الله لا ينسى شقاك في الحياة الله ينورهن شجر أيرسام عن قوت عيالك. الله لا ينسى أنت لبسوجهك قلبت فلق الله أيرسام الله لا ينسى سهرك في الله الليالي. بلت من نساتهن أيرسام أدهر لما كفلت إنك الله أيرسام الناس تنسى سوتش يرسالو قد تنام مهموم دكموه تتنياله وجارك لا يعرف من أنت ولا يعرف بماذا تفكر. ጎረቤቶችህ ማን እንደሆንክ ምን እንደምታስብ አያውቁም ነገር ግን አላህ ያውቃል ينام الظالمون በዳዮች ይተኛሉ ينام الأغنياء ሀብታሞች ይተኛሉ ينام السارقون في ሌባዎችም ይተኛሉ ደስ ይያላቸው وأنت تنام على ضيق አንተ ግን በጭንቀት ትተኛለህ እየከፋ لكن من الذي ነገር يرى ግን ማን ነው የሚያየው ومن الذي ማን يعلم ነው የሚያውቀው إنه አላህ ነው والله سبحانه وتعالى الله سبحانه وتعالى يملسልሃል ይሰጥሃል سيدهشك بالعطاء በመስጠት ያስገርምሃል الله معك الله ካንተ ጋር ነው الله ካንተ ጋር ነው الله معك فلا الله تحزن ካንተ ጋር ነው አትዘን شعارك لا تحزن لفكره አትዘን لا تحزن إن الله አትዘን معنا الله ከኛ ጋር ነው عليك أن تعلم أن الله ما خلق الحزن ልታውቀው إلا ይገባል لأجل الله መከፋትን አልፈጠረም ለማስደሰት ቢሆን እንጂ ما غاية خلق الحزن መከፋት ለምን ተፈጠረ ደስታን ሊያመጣ وما غاية خلق المرض أن يأتي በሽታ الشفاء ለምን ተፈጠረ መደል ሊያመጣልህ وما غاية خلق الفقر أن يأتي الغنى ድህነት ለምን ተፈጠረ ክብረትን ሊያመጣልህ وإلا لماذا جاء ጨለማስ ለምንድን ነው የመጣው إلا لأن يأتي الفجر ንጋትን ሊያመጣልን ካልሆነ الذين أتعبهم الوقوف على أبواب እነዚያ الأغنياء በሀብታሞች ደጃፍ መቆም የደከማቸው هل من طالب حاجة فأعطيها له؟ እንዲፈጸምልህ የምትፈልገው ጉዳይ አለ يا من أتعبك الوقوف على أبواب አንተ الملوك በሀብታሞች ደጃፍ መቆም የሰለችህ الله يناديك كل አላህ ليلة በየሌሊቱ ይጠራሃል هل من طالب حاجة فأعطيها له؟ እንዲፈጸምልህ የምትፈልገው ጉዳይ አለ إن كنت مؤمنا موحدا በአላህ بالله አንድነት የምታምን ከሆንክ الله لا يضيق عليك الحياة አላህ كرها. በአንተ ላይ ኑሮህን አያከብድም ጠንክር ولكن الله سبحانه ነገር وتعالى ግን አላህ Subhanahu Wa Ta'ala يريد أن يربيك وأن يربيني وأن ሊፈትንህ يربيك. ሊፈትነኝ ሊያጓጓን ይፈልጋል الآن الوالد ለምሳሌ አባት هل يضرب ابنه كرها أم ልጁን حبا؟ የሚመታው ከጥላቻ ነው ወይስ ከፍቅር يضربه حبا. ወዶት ነው የሚመታው والمدرس الوالد መምህር አባት እናት لا تضرب ابنها إلا حبا. ልጇን ወዳው ካልሆነ አትመታው الله جل في علاه وله አላህ المثل ጀለ الأعلى. ፊዑላ ለዚህ ትልቅ ምሳሌ ነው لا يضيق علينا ህይወታችንን الحياة አያከብድብንም إلا حبا حتى ወዶን ቢሆን እንጂ الله سبحانه وتعالى አላህ Subhanahu Wa Ta'ala في